اڄ اساں پکوڑے بݨیندے پئے، تساں ٻہوں پکوڑے کھادے ہوسن، تساں آلو والے وی کھادے ہوسن تے گوبھی والے وی کھادے ہوسن، ہر چیز والے پکوڑے کھادے ہوسن، تساں کینا کھادے ہوسن، او جیڑھے پکوڑے اساں اڄ بݨیندے پئے، اساں بݨیندے پئے وݙے گوشت والے پکوڑے۔ تاں امید کرینے تہاکوں پوری پوری ویڈیو ݙتی ہے، تاں تساں ویڈیو ݙیکھسو تاں ٻہوں تہاکوں ویڈیو پسند آسی۔ وݙے گوشت والے پکوڑے کیویں بݨدے ہن، پوری پوری ریسیپی تہاکوں ݙیندے پئے۔ اللہ خیر کرے، تساں پکوڑے وی پسند آسن، تساں وی گھر وچ بݨا کے کھاسو۔ پکوڑے جیڑھے آندن تازے لڳے ہوندن۔ کݙے لڳے ہوندن؟ ٻالیں دے کولوں۔ ٻالیں دے کولوں۔ ہاں۔ صحیح ہے۔ ایݙو کھڑی ہے ٻالیں دی ماں۔ اچھا، ولا۔ او ایویں بس پکوڑیں دی گھاݨی لاندی ہے۔ ولا۔ تے بس او نال کھڑ ڳئی ہے، چیک کریندی ہے کھڑی۔ ولا۔ اوئے نہ کر۔ تساں ݙیکھ سڳدے ہو، گرم گرم پکوڑے ساݙے ریڈی تھیندے پئن۔ بارش تھی وی ڳئی ہے تے لڳی وی ڳئی ہے، میں سمجھ ڳئی بارش تھی چکی ہے۔ تے میں تھوڑی ہمی مصروف، تہاݙے نال ویڈیو شیئر کرینی ہاں کہ میں کیا مصروف ہاں، میں تہاکوں ݙسینی ہاں مصروفیات میݙی کیا ہے۔ تے جیویں تہاکوں پتہ ہے میرا شوہر بلڈ پریشر دا مریض ہے، تے ول او تہاکوں پتہ ہے جے موسم کوں ݙیکھ کے او اپݨے ساریاں بیماریاں شماریاں کوں بھل ویندا رہندے۔ تے ایں ڳالھوں او سمجھ ڳیا ہوسو کہ اڳوں کیا بݨدے پئن، موسم کوں پکوڑے بݨدن۔ تے ایں ڳالھوں میں مصروف ہامی، اپݨے شوہر دے نال مل کے پکوڑے دا سامان بݨویندی پئی ہامی۔ تے میں اندر رہ ڳئی، ٻاہر کینی، ویڈیو کینی شیئر کر سڳی۔ تے بارش تساں ݙیکھ سڳدے ہو، موسم حالی تک وی صاف خاص کینی۔ تاں بارش اچھی خاصی تھی چکی ہے بارش۔ تاں اللہ خیر کرے، بارش تاں آ چکی ہے۔ ٻاہر دا ماحول تہاکوں ݙکھینی ہاں کہ بارش کتنا آ چکی ہے، اندر تہاکوں محسوس کینا تھیندا پیا ہوسی۔ تھوڑا کیمرے کوں ٻاہر گھمینی ہاں، تہاکوں ݙکھینی ہاں کہ بارش کتنا آ چکی ہے۔ ٻاہر میرا سائیں تہاکوں نظر آندا پیا ہوسی کہ بارش آئی ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو اتنی بارش آئی پئی ہے، ٻہوں زیادہ بارش آئی پئی ہے، پاݨی سارا بارش تے اکٹھا تھیا کھڑے۔ ݙیکھ سڳدے وے، اے بارش ہی، بارش وچ بیچارہ چھولے وچیندا ودے۔ تے میرا شوہر آہدا ٻیٹھے ایندے چھولے ہن کھٹے۔ میں کہنی پتہ کھٹے ہن یا مٹھے ہن، او وچیندا ودے، میں کشے تے پتہ کینی، میں تاں صرف تہاکوں اتھوں دا ماحول ݙکھاوݨا چاہنی ہاں۔ ݙیکھ سڳدے وے، اے پوری ڳلی دے وچ اے بارش آئی پئی ہے۔ تے اے موسم وی ݙیکھ سڳدے وے، سورج نکلدا پئے۔ اے سارا، اے ساݙا اپݨا علاقہ ہے، میں سمجھ، مطلب اپݨے دے وی گھر ہے، سارا اپݨے محلے دے وچ گھر ہے۔ تاں اللہ خیر کرے، بارش تساں ݙیکھ چکی ہے، میں نہیں ݙکھا سڳی۔ ہݨ تہاکوں ݙکھینی ہاں کہ میݙی کیڑھی مصروفیات ہے جیندے وچ میں تہاکوں ویڈیو نہیں ݙے سڳی۔ تہاکوں ݙکھینی ہاں، ݙکھینی ہاں، ݙکھینی ہاں، ݙکھینی ہاں، ݙکھینی ہاں۔ اے مصروفیات ہے، اے ݙیکھ سڳدے وے۔ کم بندہ آپ ساݙی مصروفیات اے ہاوی۔ ہاں یار، ہاں، توں کریندا رہ ڳئے، میں تاں کشے کینی کیتا۔ چلو یوٹیوب فیملی خود ݙیکھسن کون کریندا ٻیٹھے۔ اللہ، میں تاں ویڈیو بݨاوݨ پئے ڳئی ہاں یار، میں کہیں کوں آکھ کے میں بݨوا گھناں یار۔ ہݨ ݙیکھو اے ہݨ اے الزام لئی ٻیٹھن کہ اساں خود بݨیندے ٻیٹھے ہاسے۔ میں انہاں کوں سب کجھ تاں ریڈی کر کے ݙتے، آلو وی کٹ کے ݙتے، صرف ساکوں مسالہ لڳدا پیا ہے تھوڑا ہک تھوڑا، ایں ڳالھوں ٻیا ہک آلو بݨیندا پیا، ایں ڳالھوں میں کہ ہک آلو ٻیا بݨا ݙے۔ ہما، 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 ہما آئی ودی ہے۔ یوٹیوب فیملی کوں کیا آہدی پئی ہے ہما؟ بائے بائے ولیندی پئی۔ ہما the channel چنڳا لڳے تاں زور دا کیا کر؟ کیا کرن؟ سبسکرائب کرن۔ اوکوں گھنٹی دے۔ اور اچھے اچھے کمنٹ کرن ہما دے ناں دے۔ ہیں ہما تیرے ناں دے کمنٹ کرن۔ چلو بائے بائے کر یوٹیوب فیملی کوں۔ او ماشاءاللہ۔ ہما تاں میک اپ لئی ودی کہ میک اپ ݙکھالو، اپݨا میک اپ ݙکھالو۔ اوئے مرو۔ ہما تاں اڄ ٻہوں سوہݨی لڳدی پئی۔ ہما کݙے ویندی پئی میک اپ لا کے؟ کݙے کینی ویندی پئی؟ توں میک اپ کیوں لائی کھڑی ہے؟ ایویں لائی کھڑی ہے بارش دی خوشی اچ۔ ہما میک اپ لائی کھڑی ہے، بارش ہے، اوندی خوشی اچ ہما میک اپ کیتی کھڑی ہے۔ ہما تاں سوہݨی ٻہوں لڳدی کھڑی ہے۔ تساں کمنٹ اچ ݙساوݨے ہما the make up کیوں ڳئے؟ اے تہاکوں ہما خود میک اپ کیتے، اکھیں نوٹ کے ݙکھالی۔ ہاں، اے یکی تیاری ہما کیتی ہے خود۔ تساں ݙسݨے ہما کیویں لڳدی پئی، سوہݨی لڳدی پئی، کینی لڳدی پئی، ہما دی تیاری توں کیویں لڳدی پئی ہے۔ ٹھیک ہے، ٻاہر ونڄ کھیݙ، توں ٻاہر ویندی پئی، بیچاری کوں میں روک گھدے۔ چل، چل ونڄ کھیݙ، ٹھیک ہے، بائے، بائے بائے، بائے بائے تاں کر ݙے ونڄ۔ ہاں، یوٹیوب فیملی بائے بائے، مما کوں وی بائے بائے، یوٹیوب فیملی کوں وی بائے بائے، ٹھیک ہے، ونڄ سڳدی ہے، ونڄ کھیݙ۔ اوئے ہوئے، یوٹیوب فیملی موت آ ڳئی، انہیں پتہ نہیں کیا کیا پا ݙتے، میں تاں ویڈیو بݨاوݨی ہے، او میݙا اللہ، امان، میݙا اللہ۔ مرچاں پینا پیاں۔ اچھا، اٹا تاں نہیں ودے پیا؟ پاوݨے ہن، تھوڑا اٹا چا سی۔ ایہو تاں میکوں ݙر رہی میں کہ اٹا نہ پاتا ہووے، کیونکہ پچھلے واری پکوڑے تھی ڳئے تھوڑے خراب۔ بیسݨ اچ تھوڑا انہیں وچ اٹا زیادہ پا ݙتے۔ اے کیا پیندا پیا؟ اٹا تاں نہیں، اٹا تاں نہیں؟ اے نمک ہے۔ او یار، یکا نمک نہ پا ݙیویں، خیال کریں یار۔ نمک وی پچھلی دفعہ سارا کم آئی، لال مرچاں وی کم ہن، تے بیسݨ وی، ہر چیز دی کمی ہے۔ پچھلی دفعہ میں سمجھ ساکوں پکوڑے پسند ہی کائنی آئے۔ تے اڄ ݙیہدے ہیں، اڄ دے پکوڑے ساکوں پسند آندے نہیں آندے۔ ہلدی چاتی آؤ اتھوں۔ اچھا، ٻیا۔ تے اٹا چاتی آؤ، بس۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اٹے دے تہاکوں 1 کلو اٹا کافی تھی ویسی؟ ہاں۔ اوئے ہوئے، 1 کلو اٹے دا پیندن ول پچھے۔ بس ٹھیک ہے، اللہ حافظ، بائے بائے۔ ایندے اگر اساں چٹنی کٹوں تے انہاں روٹی کھاؤں، ہیں؟ ایاں چا کرو۔ صحیح ہے یار، صحیح ہے۔ ݙیکھ سڳدے وے، مسالہ ریڈی تھیندا پئے۔ ایویں سمجھ چڑھوئے صاحب مسالے کوں ریڈی کریندے پئن۔ چڑھویا صاحب، ایندے وچ کیا کیا سٹی ٻیٹھے وے؟ چڑھویا صاحب، تھوڑا ہک ساکوں ݙسو تاں چا۔ پکوڑے دا سامان ہے۔ ہاں۔ پیاز ہن۔ اچھا، مطلب وصل؟ ہاں، ہاں، وصل جو پتہ ہے۔ اچھا، اچھا، ٻیا ساکوں وی ݙسو تاں ول ساکوں نہیں پتہ لڳدا۔ پیاز آہدا نا۔ پیاز؟ ہائے ہائے۔ پیاز، پیاز۔ ارے یار، پیار۔ پیار۔ میرا پیار نہیں ٹھیک ہے یار، ٹھیک ہے، توں جیویں سمجھ ڳئے نا، پیاز سمجھو، پیار سمجھو، جو سمجھو۔ جی، جی، پیار پاتی ٻیٹھے وے ٻیا۔ تے ولا ایندے وچ او آلو نہیں ہوندے جیڑھے؟ ہاں، آلو۔ آلو جیڑھے پتہ ہے، آلو دا پتہ ہی وی۔ ہاں۔ بس آلو دا نہ پچھ، تعریف تاں ٹھیک ہے۔ آلو ہر جا تے وڑیا۔ او پتہ کہیں ویلے گوبھی اچ ودے، کہیں ویلے مٹر اچ ودے، کہیں ویلے کیری شے اچ ودے، کہیں ویلے چکن اچ ودے۔ اے آلو ہے عذاب ہے، کہیں ویلے پکوڑے اچ پئے ڳئے ہیں۔ آلو جیڑھا تاں غریب دا ہے ساتھی۔ اچھا۔ ہاں۔ اور ایکوں کیا کہنے، ہر چیز نال سیٹ تھی ونڄ توں۔ اے منڈی اچ ہر جا تے پئے ٻیٹھا ہوندے۔ میں تاں آلو نال او حشر کیتا، توریاں اچ آلو پا ݙتے نے، کوئی میں کریسی؟ ہاں، بس، او ݙے قیمت۔ کیونکہ آلو ساکوں خراب لڳدے وے، انہاں چیزاں اچ پا سڳدے وے۔ ݙتے سے آلو کوں۔ ہاں۔ ساݙے نال ہک وستی ہے۔ ہاں۔ بس نہ ٹرو، نہ ٹرو، اساں بند کردے پئے کیمرہ، بس نہ ٹرو، ساکوں سمجھ آ ڳئی ہے۔ ماشاءاللہ۔ او جانے من سمجھ آ ڳئی ہے، نہ ٹرو یار، نہ ٹرو۔ اچھا، ٹرو، ٹرو۔ او وݙا گوشت آہدن انہاں کوں۔ مطلب تہاݙے علاقے دے وچ ہک محلہ ہے جیندے وچ ہک وݙا گوشت آہدن۔ وݙا گوشت آہدن۔ واہ بھائی واہ۔ یار تساں وی ول تساں ایکوں آلو کیوں آہدے ٻیٹھے؟ وݙا گوشت آکھو۔ وݙا گوشت بݨائی ٻیٹھے سے۔ اے آلو وݙے گوشت والے ہن۔ اچھا، وݙے گوشت والے پکوڑے تساں کݙیں ݙٹھے ہوسن؟ او تہاکوں پوری پوری ریسیپی شیئر کرݨے پئے جے وݙے گوشت والے، وݙے مطلب مٹن والے، وݙے مٹن چکن گوشت والے پکوڑے کیویں بݨدے، تہاݙے نال شیئر کرݨے پئے ویڈیو۔ اللہ خیر کرے، تہاکوں ویڈیو بہت زیادہ پسند آسی، تساں وی فجر کوں اینجھے پکوڑے بݨا کے کھاسو۔ وݙے گوشت والے۔ وݙے گوشت والے، وی وݙے گوشت والے۔ ولا اے جو پکوڑے ودھ ونڄن۔ اچھا، پکوڑے ودھ ونڄن۔ چلو، چلو، اچھا، اڳتے ٹرو، حال ݙیو ذرا ݙیندے پاوے۔ میں ڳیا ہک جا تے مہمان تھیوݨ۔ اچھا۔ مہمان کیا، انہاں ہک روٹی کھا تے وݙا گوشت پئے، میں خوش تھی ڳیا۔ اچھا۔ وݙا گوشت کھاندے پئے۔ میں ایویں ہتھ شتھ دھو تے۔ اچھا۔ منہ تے ایویں سمجھ تاں ٹاکی شاکی چنڳی لائی ہوسی۔ میں خوش تھیا، میں کہیا اڄ وݙا گوشت پکیا پئے۔ او تاں میݙا فیورٹ ہی ہے۔ فیورٹ ہے، چنڳا گوشت۔ ولا کھادا ہی کݙاں دا کائنی آ۔ کھادا ہی کائنا ہمی۔ اچھا، ولا کیونکہ غریب لائن بندے ہیں نا، اساں نہیں کھا سڳدے نا۔ اچھا، اچھا، اڳوں، اڳوں، اڳوں۔ بس، ولا جیڑھے ویلے روٹی کڄی نوٹی آئی ہے۔ اچھا جی۔ بس میں ایویں جالا ہے، میں ایویں خوشبو کیتی ہے۔ اچھا۔ ایویں کہ میں کہ وݙا گوشت کھانے ہیں، جا میں ایویں ڈھکݨ لائے۔ اچھا۔ او تاں آلو پھتکڑے کھڑے۔ آلو وی او کیتے تردے کھڑے ہن۔ تے آلو ایویں کھڑے آوے، میں جیڑھے ویلے گھراں ٻوہے۔ ہاں، آلو نہ لبھدے۔ ایویں کیتے۔ اچھا۔ تے آلو میݙے اڳوں جو بھڄے، اچھا۔ اوں علی پور والے پاسے رخ کیتے۔ اچھا۔ میں گھراں چا کے بھڄاں۔ اچھا۔ آلو دی سپیڈ زیادہ ہئی، او آکھے، ڳالھ خیر ہے، تیرے ماسے میں دیکھو نہیں، شاید کیا ہے، بڑا ہی بھڄا نا بس۔ صحیح ہے، صحیح ہے یار۔ میں ادھروں کو بھاڄی اتھائیں رہ ڳئے، میں کاکا، میکوں چھٹی ݙیو، میں گھر وینداں۔ میں وݙے گوشت سالن کھا گھدے۔ اے اوں دیوار دی ٹھٹھ ٻدھی ودن، جس ٹائم we سارے گھر دے وچ آلو بݨن، تاں اے آہدن کیا نا آلو کینی بݨدے پئے، وݙا گوشت بݨدا پئے۔ اڄ والی کوئی ڳالھ دوبارہ یاد آئی، بھئی تہاکوں ݙسا ݙتے نے جو ایویں ایندے نال حال تھی آئی۔ آلو کوں کوئی محلہ ایہو جیہا، اوکوں سݙیندن وݙا گوشت آلو دے وچ۔ اگر او بݨاون تاں گھر دے وچ، انہاں کوں اگر کوئی پچھے تاں سالن کیا بݨائی پئے، تاں او آہدن اساں وݙا گوشت بݨائی پئے۔ اساں اڄ بݨیندے پئے، میں سمجھ ڳئے وݙے گوشت والے پکوڑے، تساں سݨ تے گھدے کہاݨی۔ سارے جتنے لوگ ݙیکھݨ والے تے چاہݨ والے، او ایہو آہدے سن، اے پکوڑے زیادہ کیوں کھاندن؟ ہاں۔ اساں پتہ ہے کیوں زیادہ پکوڑے کھاندے؟ ہاں، کیوں زیادہ کھاندے؟ ݙسو چا، راز ݙسو چا۔ اے جیڑھا ہک تاں سستا آئٹم ہے۔ اچھا جی۔ تے بیسن کہیں کولوں منگ کیتا۔ تساں نہ منیسو، سارے گھر دے وچ پرسوں پکوڑے بݨے ہن، ہک ݙینہوار چھوڑ کے کل ول پکوڑے بݨے ہن، اڄ تے ہک ݙینہوار کینی چھوڑی، اڄ ول پکوڑے بݨدے پئن۔ پکوڑیاں دا اے دیوانہ، طبیعت ایندی جتنا خراب ہووے تاں پکوڑے تاں انہیں کھاوݨے کھاوݨے، آکھݨ تاں انہیں کینی منݨا ہوندا۔ ایں ڳالھوں اساں ایندے نال بحث کرݨ ایں شخص نال چھوڑ ݙتی ہے۔ اے مطلب تہاکوں کہاݨی تیری ساری تھیسی جو آلو کوں وݙا گوشت آہدن۔ اگر تساں وی وݙا گوشت والے پکوڑے دی ریسیپی ݙیکھݨا چاہندے تاں پوری پوری ریسیپی شیئر کریسوں، اللہ خیر کریسی۔ تہاکوں ریسیپی بہت زیادہ پسند آسی۔ وݙے تساں میکوں لڳدے آلو والے پکوڑے تاں بݨائے ہوسن، تے تساں وݙے گوشت والے پکوڑے کینا بݨائے ہوسن؟ ریڈی۔ انہیں دی مسالہ ہوندا بالکل ریڈی تھی ڳئے۔ گوشت والا مسالہ۔ ہاں، انہیں دا مسالہ۔ ہٹو، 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 ہٹو۔ کم کریندے پئن او، جیویں انہیں ہے کہ میں منہ دھو آیاں، ہتھ دھو آیاں، اتنا خوش تھیاں، تے ول اڳوں نکتن آلو۔ تے اے وی ساکوں آہدے کھڑن وݙے گوشت والے میں بݨیندا پئے پکوڑے، اساں مطلب منہ دھواؤں، سارا کجھ تیاری کروں تے ول نکلسن پکوڑے آلو والے۔ ساکوں تاں سمجھ لڳی کھڑی، اساں کجھ کینی کرݨا، اساں اتھے کچن دے تہاݙے سامݨے کھڑے، جلدی جلدی پکوڑے ریڈی کرو تے اساں کھاوݨ۔ کھاوݨ تاں ساکوں بہت زیادہ بھوک لڳی کھڑی ہے۔ تساں پہلے اپݨی روٹی گھنو بݨا، ڳالھ اچھا، ٹھیک ہے، میں پہلے بݨیندی پیاں روٹی، کیونکہ آہدے پئے میں بیسݨ ہݨے بݨائے تے تھوڑی دیر رکھ ݙینے کہ اچھا بݨی ویسی، اچھا تھی ویسی۔ میں روٹی بݨا گھناں تاں ولا ویڈیو شیئر کریسوں گوشت والے پکوڑے کیویں بݨدن۔ تاں تساں امید کریندے تہاکوں ویڈیو بہت زیادہ پسند آسی، تہاکوں، تساں وی ایویں پکوڑے بݨیسو گھر دے وچ، میکوں امید ہے ایں ڳالھ دی۔ خان صاحبہ کھڑی وے روٹی بݨیندی۔ ہاں، اگر کہیں روٹی کھاوݨی ہے رکھی، کیونکہ پکوڑے والی بڑے کھائے نے۔ اگر کہیں رکھی کھاوݨی ہے روٹی تاں ݙسیسو۔ اچھا۔ اگر پکوڑے نال کھاوݨی تاں تھوڑا انتظار کرݨا پوسی۔ اے میڈم کھڑی وے روٹیاں لیندی، کیونکہ اے ݙہی رکھی پیاں، اے دھاݨے۔ ہاں، اے روٹی میں ہک بݨا گھدی ہے، ݙیکھ روٹی بݨ ڳئی ہے۔ بݨ ڳئی ہے تے پودنا تے چٹنی دا سامان ایویں نال نال اے ݙیکھ۔ اے پتہ کیا، میں روٹیاں بݨا کے تاں میں بڑے ݙہی وی رکھی بیٹھاں۔ اے پودنا، اے چٹنی بݨیسی تے میں ہاں، اے بݨیسی پکوڑے۔ پکوڑے۔ ہاں۔ اوہی وݙے گوشت۔ اگر نال پکوڑے نال کھاوݨی ہے تے انتظار کرݨا پوسی، اگر زیادہ بھوک لڳی ہے تے روٹی تیار ہے۔ ہائے، بھوک بہت لڳی ہے، مگر بس کیا کریں؟ مجبوری ہے۔ مجبوری ہے نا۔ چلو، آپ روٹی بنا لو۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ جی، جی۔ تو پھر بعد میں ویڈیو بنائیں گے انشاءاللہ۔ آج ہمارے ویوروں کو بہت مزیدار ویڈیو دکھائی ہے، پکوڑے اور موسم بارش کا۔ ہائے، آج بس دل کرو۔ میں تاں کوئی ڳالھ ݙساں۔ ہاں۔ اڄ پتہ نہیں کیوں میں کوئی ڳالھ لڳدی پئی ہے، میݙے دل اچ آندی پئی ہے۔ ہاں۔ کہ ساݙی ویڈیو فار you تے ویندی پئی وی۔ ہائے، اللہ کرے لڳی ونڄے۔ فار you تے ویندی پئی ہے، ایندا ٹائم واچ ہی کمپلیٹ تھیندا پئے وی، سارا کجھ تھیندا پئے وی۔ پتہ نہیں یار، میکوں نہیں پتہ، ویندی پئی نہیں ویندی پئی۔ میݙے دل لڳدا پئے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ سرپرائز، یہ دیکھو۔ پکوڑے ساݙے تھی ڳئے وݙے گوشت والے ریڈی، تے اتھاں نال ٻیا کیا ریڈی تھی ڳئے، ٻیا وی ݙکھا ݙیواں، ہیں؟ اوندے نال کیا مزے دا لڳدے۔ اوئے چٹنی، اے ݙیکھ سڳدے وے ایندے وچ میں دھاݨے تے پودنا تے لہسن تے ٻیا کیا سٹے میں ایندے وچ؟ ایندے وچ تساں ادھا کلو پاتا قیمہ۔ نہ، نہ، ایندے وچ دھاݨے، پودنا تے لہسن، او ہرے مرچاں، او وی پا ݙتے۔ او کیا ہوندے؟ او نا یوٹیوب فیملی پتہ ہوسی لہسن کیا ہوندے، لہسن وی پاتے۔ میرے کولوں جو کوئی پچھے، میں ولا کیا آکھساں کھڑا؟ توں آکھیں تھوم پاتے بس۔ اچھا۔ ہاں، پکوڑے سارے گرم گرم ݙکھا تے یار، ایݙے کر یار، میکوں ݙکھالا نے یار۔ کیونکہ یوٹیوب فیملی تہاکوں خوشبو آندی پئی ایندے وچ کیا ہے نا، میکوں تاں بہت زیادہ خوشبو آندی پئی پکوڑیاں دی، بہت مزے دی۔ پہلی پہلی گھاݨی تھی ڳئی ریڈی تے لہندی پئی میں، ایویں سمجھ میں بڑا نہیں، ایویں سمجھ کے نہ پچھے ہے، کیونکہ لہہ جو میں، اے ݙیکھ سڳدے گرم گرم پکوڑے پہلی پہلی گھاݨی ایندے وچ آ چکی ہے۔ کڑاہی دے وچ، ایویں سمجھ تھالی دے وچ۔ میں ٹیسٹ کر کے تہاکوں ݙساں۔ تہاکوں پتہ ہے میں اگر کجھ چکھݨی ہووے، ٹیسٹ کرݨی ہووے، تو میکوں بہت زیادہ مزہ آندے۔ ݙیکھ سڳدے وے گرم گرم۔ میکوں سݙیا کرو، ہاں، سچی دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ڳالھ آکھاں؟ سچی دا قسم نال اڄ پکوڑے اتنی مزے دے ہن تاں اڄ میکوں لڳدے یکے پکوڑے میں کلی نہ کھا ونڄاں۔ مسالہ، نمک، سیریس، ہر چیز اوکے، سٹݨا نہیں ٻیا۔ پکوڑے سارے ریڈی تھی ڳئے، پکوڑے اساں کھا وی گھدن، میرے شوہر تاں حالی کھاݨے نو، حالی کچن وچ بݨیندے وی کھڑن۔ تے میں کہ شام تھی ڳئی، اپݨے ولاگ کوں اتھیں اینڈ کراں۔ جے میرا چینل تہاکوں چنڳا لڳے تو لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ تاں اپݨے شوہر نال ونڄ کے تھوڑا ملوا کے پچھے اللہ حافظ آکھ تے دل میݙا ایویں آہدا پیا، ایں ڳالھ کچن ویندی پئی آں۔ ولاگ کوں اساں کٹھے اینڈ کریندے پئے ہیں۔ زندگی رہ ڳئی تے کل وت نواں ولاگ بݨیسوں۔ اڄ کیتے اللہ حافظ، پاکستان زندہ باد۔ زندہ باد۔ تازے پکوڑے، گرم پکوڑے۔